کوئٹہ پولیس ءَ شہر ءِ گنجان آباد دمگ سریاب روڈ ءَ چہ یک مشتبہ مردمے کاروائی ءِ نیام ءَ دزگیر کتگ۔ پولیس بنشون ءِ رد ءَ دزگیری وہد ءَ مشتبہ مردم ءِ قبضہ ءَ چہ دو دستی بمب برآمد بوتگ۔ آئی ءَ پد زوت وڑاں حراست ءَ زوران ءَ مزید تفتیش ءِ واستہ ناشناسیں دمگ ءِ سرا منتقل کنگ بوتگ۔ بیگواہیں مہر گل مری ءِ جبری گمشدگی ءَ 10 سال سرجم بوتگ۔ کوئٹہ پریس کلب ءِ دیما آئی ءِ کہول ءِ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ کیمپ ءَ زہرشانی برجاہ انت۔ آئی ءِ کہول ءِ گوشگ انت کہ مہر گل 14 سپتمبر 2014 ءَ آوار جنگ بوتگ۔ کوئٹہ ءَ خانہ فرہنگ ایران ءِ چیر دستی ءَ دو روچی ویمن امپاورمنٹ ایکسپو اور فوڈ گالا برجم دارگ بوتگ۔ مراگش ءِ ہاسیں وانگ ءُ زانگ ءِ راحیلہ حمید درانی بوتگ۔ راحیلہ حمید درانی ءَ گوشتگ کہ اے رنگیں مراگش برجم دارگ ءَ زالبولانی دلبڈی گیش بیت۔ Supreme court of F B are ءِ اپیل منظور کنان ءَ 17 اکتوبر 2023 ءَ بلوچستان ہائی کورٹ ءِ فیصلہ کالعدم قرار داتگ۔ آئی ءِ تہا فلور ملزاں لین ءِ بل ءَ گیشی، سیلز ٹیکس ءَ چہ استثنا کنگ بوتگ۔ چیف جسٹس یحییٰ آفریدی ءِ سروکی ءَ سے باسکی بینچ ءَ تیوگیں ملک ءَ فلور ملز ءِ ٹیکس ذمہ داری ءِ بابت ءَ برجاہ تنازعہ ہلاس کتگ۔ مزن وزیر شہباز شریف مروچی قطر ءِ تر ءُ تاب ءَ کنت۔ ہنگامی وراں عرب اسلامی سربراہی کانفرنس مروچی دوحہ ءَ بیت۔ ایشی ءِ تہا ساڑی بوگ ءِ ہاترا مزن وزیر مروچی قطر ءَ روت انت۔ عرب اسلامی سربراہی اجلاس دوحہ ءِ سرا اسرائیلی فضائی ارشاں، فلسطین کشیدگی، فلسطینیانی زبردستی بے لوگ کنگ ءِ تناظر ءَ لوٹ کنگ بوتگ۔ وزیر خارجہ اسحاق ڈار ءَ گوشتگ کہ اسرائیل ءِ جنگی جرائم ءِ سرا احتساب ءِ معاملہ عالمی نظام ءِ ساکھ ءِ امتحان انت ءُ ایشی ءَ چہ انسانیت ءِ ہلاپ جرائم ءِ سرا جوابدہ بوگ لوٹیت۔ عرب ءُ اسلامی وزرائے خارجہ ءِ دیوان ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ اقوام متحدہ ءِ سلامتی کونسل غزہ ءَ میاں استمانی محافظ فوج تعینات کت ءُ اسرائیل ءِ سرا ذمہ داری جنت۔ ہزاراں بستیاں تاوان بوگ ءَ پد سرجمیں پنجاب ءِ دریاہانی آپ ءِ جاور ءُ حال معمول ءِ سرا اتکگ۔ ریلیف کمشنر پنجاب ءِ ردا شدید سیلابی جاور ءُ حال ءَ چہ 4700 دیہات ءُ 35 لکھ ءَ چہ گیش مردم متاثر بوتگ۔ تنیگت ءَ 104 مردم بیران ءُ منگل ءَ چہ مونسون ءِ 11می اسپیل ءِ الرٹ شنگ کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءَ مروچی کراچی شہر ءَ ہور شنزگ ءِ گمان پدر کتگ۔ محکمہ موسمیات ءِ ردا 24 کلاک ءِ نیام ءَ جمر ءُ ساچان بوگ ءِ گمان۔ آؤکیں 24 کلاک ءِ نیام ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 31 ءَ چہ گیش 33 ڈگری سینٹی گریڈ ءَ سر بوگ ءِ گمان۔